ايوه تمام تمام كده. ايوه كده تمام تمام دي الدرجات اللي بدك تعملها في بعد في البور متر درست، لكن من ال بمرر بمرر زي ما مشكلة. جيب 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 بعدين بعدين ما عشان تركزوا معانا. today ايوه today we will start the last functional component of the nervous system. اخذنا نحن في الاول مقدمه، بعدها we studied the sensory system, then the motor system. And as from today, we will start the intellectual system. اللي هو البروسيسنج يعني. ايوه. قال نفسه الليمبيك سيستم، ما نحن اصلا حنبدا دردشه من هذا النوع في الاول. تقصد شنو انت نفسه الليمبيك سيستم؟ هل الانتلكت ايموشنز فقط؟ ايوه، اذا معناها عندنا الانتلكتشوال فيها كوجنيتيف وايموشنز. كوجنيتيف اللي هي الوظائف المعرفيه، وديك العاطفيه، لكن الاثنين في بينهم تداخل كبير جدا جدا، عشان كده هم الاثنين مع بعض intellectual functions، الوظائف الفكريه لا ينفصلوا عن بعض. فtoday we will start with one of the systems. هم في الحقيقه two important parts of the central nervous system. جزء كبير جدا في البرين ستيم، والباقي في الكورتكس. السيريبيلم والبيزل نيوكلياي وهذه الاشياء لها دور. نخلص من الدور حق الاثنين ديل اللي هم البيزل نيوكلياي. بيزل نيوكلياي is important in learning. حي دكتور سفيان يديكم محاضرة في ده الموضوع. لكن البيزل نيوكلياي عندهم اثر في الليرنينج، والسيريبيلم عنده وظيفه ميموري، لكن ميموري حقت بروسيجرز، بروسيجرال ميموري. And the way you did when you learn to swim لاول مره، الميموري حقت السويمنج لانها اتس سايكوموتر، اتس بروسيجرال فانكشن، it's stored in the cerebellum. فاذا intellectual functions بدات تتضح معالمه، مش كده؟ cognition و emotion. cognition و emotion الاثنين intellectual functions. عموما اثناء ما نحن بندرس في النيرفوس سيستم مر علينا اشياء which are conscious واشياء which are unconscious or subconscious. unconscious or subconscious يعني شنو؟ conscious أو ممكن ترجمه وممكن بعد تعريف. conscious انت تعرف انك you are doing it، مش كده؟ انه انت doing it وعيا. فاذا في حاجه اسمها فقدان الوعي، مش كده؟ فقدان الوعي. if this capacity is affected بتبتدي اول حاجه ممكن يحصل، اول حاجه مش loss of emotion ولكن modified consciousness. مش loss of consciousness ولكن modified consciousness. فاذا consciousness is very important. ليش بدينا المقدمه دي؟ لانه this is the system which is responsible for consciousness. ايوه. قام قال شنو؟ awakeness. هل هو awakeness فقط؟ الفرق شنو بين awakeness و consciousness؟ ها؟ ايوه، ما قال لك ما ترجمه. مش طالبين ترجمه نحن. نحن دايرين فرق. If a person has got open, the eyes are open and looking around,
this is awake. But if the person is oriented and interactive, then this is conscious. يعني ممكن الواحد يكون صاحي وما واعي. فانتوا عندكم في السعودية هنا بتقولوا انت ماك صاحي، هو مفروض تقول لي انت ماك واعي. لانه اذا صاحي يعني open eyes ما معناها واعي، ما معناها conscious. طيب consciousness is very important بالنسبة للhuman beings. الhuman beings consciousness in human beings is a higher function than in animals. لانه فيه وظيفة. What is the mind? The mind. العقل. العقل. يختلف من البرين ولا هو نفسه؟ ايش الاختلاف؟ ايوه. طيب ده تعريف. في بعض الناس بيفتكروا انه the mind is part of the brain. ايوه. It's a function. أيوة, it's a process or a function. لكن من يقوم بهذه الوظيفة؟ حسب النظرية اللي قالها معناها the brain is doing this function or this process. لكن there are many other theories إنه we don't know where this mind is. ولكن it is using the brain. يعني the mind اللي هو ممكن يكون في البرين ممكن يكون somewhere else. It is using the brain to carry out a specific function اللي هي قلنا هي شنو؟ الانتلكشوال function. ولكن الانتلكشوال functions ممكن تكون جزء منها conscious وجزء منها subconscious. إذن what is the function, what is the function which is carried when you are conscious؟ ما دير كلهم وظيفة في النهاية اسمها reasoning and decision making. إذن لما تجي تعرف المايند, the mind is conscious reasoning and decision making. The mind is conscious reasoning and decision making. If you are asleep, whatever is happening is not conscious reasoning and decision making. When you are asleep, the brain is working, but the mind is not working. When you are asleep, when you are awake, then the mind is working and the brain is working. لكن the brain is a very important for this function of the mind. يعني to have the mind working, you must have a working brain. لكن العكس ما هو صحيح. عشان كده if a person cannot consciously reason and make decisions, they is out of mind. مش كده؟ ايوه. انت تقول are you out of your mind؟ يعني معناها المايند, البرين ممكن يكون شغال, you can move, you can do many things, لكن you cannot consciously reason and make decisions. فاذا you can lose the function of the mind without losing the function of the brain, but if you lose the function of the brain, you will lose the mind automatically. ايوه. ده رأي. أو some other thing. طبعا نحن بالنسبة لنا في الإسلام كل الإشارات بتتكلم عن القلب. القلب القلب القلب, هل هو this muscle ولا something else؟ معناها المايند might not be the brain. What is it and where is it? We don't know yet. ولكن it is something using the brain. ليه؟ هسا عشان كده أنا قلت لك العبارة الثانية, إنه without the brain the mind cannot work. It needs the brain, لأنه الميموري والأشياء أغلبها في البرين والبروسيسز في البرين. ولكن طيب أيوه تفضل. The mind is you. The mind is you. عشان كده هنعرف you دي وين في البرين. أيوه. ما قلنا والجنون. You lose your mind. لكن the brain ممكن يكون شغال sensations وكذا, وممكن you can speak. لكن when you speak because of you are out of your mind, you speak nonsense. لأنه reasoning بقى ما هو موجود, decision making بقى ما هو موجود.
ناو إذن بدت يعني الوظيفة اللي حنتكلم عنها في الأسبوعين اللي جايات هي وظيفة these higher functions. لكن these two components of the intellectual functions need the other two functions. مش كده؟ We need sensation. أيوة. لكن we need the higher part of sensation. يعني sensation بعد ما يصلنا في الكورتكس فوق ونعمل له interpretation ونتعلم منه وما إليه. We need sensory function. Also to carry out these decisions, to actually implement the decisions, you need the motor system. فإذا the mind يستخدم ال intellectual functions, لكن يستخدم معها the higher motor function than the higher. Of course, you need to think about movements. مش كده؟ You need to organize and plan for movements وهكذا. طيب نجي الآن لهذا المكون المهم اللي هو اسمه the reticular formation. في الأول أنا هجيب السلايدز وما هتكلم عنها. آخر سلايد في البرين ستيم عندنا البونس ودي اللي موجود فيه جراي ماتر فيه بونتاين نيوكلياي. فذكرونا كده عشان ندخل في الموضوع بعد تو سلايدز. البرين ستيم قلنا عنده ثلاثة مكونات. الثلاثة مكونات في كل واحدة من الثلاثة أجزاء موجودة ثلاثة مكونات. ما هي الثلاثة مكونات؟ الجراي ماتر. The gray matter components. ايش هي؟ ما لكن ما بقولها كده. بنقول اول حاجه 3 components named nuclei, cranial nerve nuclei and the reticular formation. فلما نجي للميد برين نقول فيه red nucleus وفيه كرينيال نيرف نيوكليا بتاع تكيولو موتر وتروكلير وفيه ريتيكولار فورميشن. لما نجي للبونس فيه بونتاين نيوكليا فيه كرينيال نيرف نيوكليا 65 الى اخره 56 يعني. وعندنا ريتيكولار فورميشن اسمه بونتاين ريتيكولار فورميشن. لما نجي للميدلا نفس الشيء ذا اوليفر نيوكليوس والكرينيال نيرف نيوكليا اند ذس ريتيكولار فورميشن. فإذا the reticular formation is somewhere لما تطلع ال white and gray matter اللي معروفة يعني ما يتبقى اتضح انه is working together. طيب دي الكلام ده خلاص عارفين انه دي ال olivary nuclei الى اخر يعني. اذا ال cranial nerve nuclei عارفينها في النيرف nuclei ذا الريد البونتاين nuclei inferior olivary الى اخر مشكلة دي اللي عرفناها. في various strata ascending and descending وانترنزيك موجود في البرين ستيم. وعندنا the reticular formation وعليه الريتيكولار فورميشن وظيفته وظائفه الاساسيه بتمر به السنسيشن السنسر ascending tracks وبتمر به descending tracks. فهو يتدخل في الاشياء الطالع نازل دي عشان تو موديوليت سنسوري اند موتور فانكشن. فدي وظيفه موديوليشن نيورونال اكتيفيتي ان ذا هول اوف ذا برين. يتدخل في السنسوري اكسبيرينس يتدخل في الموتور اكسبيرينس الريتيكولار فورميشن. يعني الاشياء اللي موجوده الاخرى دي هو بيتدخل بطريقه او باخرى تو موديوليت دوس فانكشن. It is defined by exclusion. يعني ايش؟ Brain stem نطلع النيوكليا حقت الكرينيال نيرف ونطلع النيرف نيوكليا ونطلع التراكس والحاجات دي الباقي the reticular formation. You cannot see it very clearly like you see the red nucleus. You see the olivary. مش كده؟ يعني الأوليفري نقول هذه الأوليفري. هذه الريد نيوكليوس هذا البيري اكويدكتال جري هذا السوبيريور كوليكيولوس. لكن بالنسبه للريتيكولار فورميشن يو كانت دو ذات. يعني ما تقدر هيستولوجيكالي كده تشوف. It is made of a diffused collection رغم انه في مساعي وهجيب لكم صور to group them باساليب مختلفه. Network of fibers collection of neurons. هنا في اختلاف من الاختلافات واضح جدا وجدوه في الريتيكولار فورميشن. بالنسبه للنيورون اي نيورون anywhere اطول الدندرايت ولا الاكسونز؟
عاده مش كده؟ اكثر برانشز في الدندرايت ولا في الاكسونز؟ في الدندرايت. لما نجو هنا لقوا الدندرايت ار لونج اند بورلي راميفايد عكس elsewhere. والاكسونز هاف نيومرال كولاترالز often ascending and descending collaterals عكس في الاماكن الاخرى. فعندهم اذا special type types of neurons. When you see neurons العاديه بتلقى فيها كده، لكن شوف هنا الدندرايز قصيره وما بورلي برانشنج، لكن شوف الاكسونز راميفايد. الوظائف حقت الريتيكولار فورميشن، it has got a number of centers. وفي اول محاضرة عرفنا السنتر. What is a center? collection of nuclei serving a function. ضربنا امثلة ب which center? respiratory center, vasomotor center, satiety center, vomiting center, sleep center. كمية من السنترز. كل السنترز اللي بتسمعوا فيها دي موجودة in this reticular formation. فاذا عنده لكن بالاضافه لكده الموضوع اللي بدينا بالمحاضره انه it regulates the level of consciousness وبالتالي ultimately the cortical alertness. جاتنا كلمه ثانيه مش كده؟ الكلمه الاولى كانت wakeful والثانيه conscious، دلوقتي alert. alert دي منتبه او مش كده؟ منتبه. Alert. It's not only awake, it's not only conscious, ولكن concentrating on the surroundings. Alert. عندنا كلمة إضافية عشان نخلص منهم، الثلاثة دي المهمات جدا. ما عندكم الأسبوع البعض الجاي، الأسبوع الجاي examination of the mental status. ملاحظ اسمها شنو؟ mental status. المنتال status بتعتمد على الثلاثة الأربع مستويات دي. إنه the person is awake, conscious, alert and oriented. Oriented معناها he knows في حاجة اسمها temporal orientation, the time. What day is it? What month is it? What is it day or night? الحين العصر ولا المغرب؟ يعني being aware about time. اسمه temporal temporal orientation. في حاجة اسمها spatial orientation. space جاي من ال space، معناها وين الشمال وين الجنوب، where are we now, what is this place، بتجيها من وين، لما تجي بأي طريق، ده اسمه spatial orientation. وفي حاجة اسمها social orientation، يعني who is this person، who are you، the teacher ولا كده، يعني اسمه social orientation. فإذا أربع مراحل: awake, conscious, alert and oriented. بيتدخل في الكنترول of somatic motor movements especially those which are automated and subconscious زي البوستشرال adjustments. postural adjustment يعني لما you trip انه تضبط الموضوع وتوقف مظبوط وكده، هذه البوستشر ادجستمنت. والبوستشر when you sit maintenance of posture، when you stand maintenance of standing walking. الاشياء دي subconsciously controlled by this reticular formation. ولذلك عندنا تراكت مهم جدا اسمه the reticulospinal. the reticulospinal عنده الثالثة مهمة جدا اسمها the regulation of visceral motor or autonomic functions. كل الautonomic functions are controlled from the reticular formation. وبالتالي this is the higher control حق الautonomic nervous system. هندرس محاضرة الautonomic nervous system next week. الautonomic nervous system hypothalamus. Hypothalamus is connected to the reticular formation. والريتيكولار فورميشن عن طريق السنترز كنترولز ريسبيريشن وسيركيوليشن والدايجستشن والاشياء دي كلها كنترول
ب visceral motor or autonomic functions. The visceral motor and autonomic functions are controlled by the reticular formation, and the reticular formation in this particular function is controlled by the hypothalamus. السلسلة transmission دي الكلام اللي أنا قلت لكم عن المودوليشن of the function. المودوليشن of the function. When you have pain, يكون عندك pain بعد شوية مش بيزول لكن أنت إحساسك به ويقل. الكلام ده بيحصل من الريتيكولار فورميشن. هو البين ما بيزول موجود ولكن إحساسك بالألم يقل. فإذا دي أشياء لها علاقة ب أقصد فانكشن من الفانكشنز أوف ذا ريتيكولار فورميشن. نحن قلنا الأربع وظائف على أساس إنه وين يو كم تو ذا ستراكشر والإنبوت والأوتبوت حتلقاه له علاقة بالأربع وظائف دي. بس ذكرونا الأربع وظائف. ذكرنا منهم اثنين في البدايه موضوع الكونشسنس والالرتنس يا ها ايوه البوستيرال ادجستمنت ايوه الموتور فانكشن وفيسرال فانكشن وسنسوري فانكشن لانه تنوع دائما الموتر فيسرال موتر فيسرال في موتر سكيليتال وفي سنسوري وفي موضوع الالرتنس اند كونشس بياخذ بالمناسبه جزء كبير جدا من البرين ستيم رغم انه الباقيه عندنا وايت متر كثيره جدا نيمد اسندنج وديسندنج تراكس الى اخره وترانزفيرس سبونتاين فايبرز عندنا نيم نيوكليا ريد نيوكليس كبير وبريك ودكتال جراي وكوليكيولاي واوليفري والكلام ده عندنا الكارين نيرف نيوكليا كلها العشره رغم كده البروبورشن الباقيه اللي تمثل الريتيكولار فورميشن از نوت ليتل ات از ا لارج substantial portion of the brain stem. Few these neuronal bodies ومعهم bundles of fibers. كل ال gray and white matter excluding الأشياء اللي ذكرناها. طيب inferiorly it becomes continuous with the brain stem. Blending ما معناها شنو؟ Blending معناها I don't have a separate entity. يعني it becomes continuous with the gray and white matter of the spinal cord. It blends with the spine. هنا موضوع في عبارة أنا قلتها في الأول إنه you cannot identify كذا يعني حاجة معينة تقول this is whatever لكن في بعض ال neurohistologists اشتغلوا شغل على أساس إنه يحاولوا يقسموها إلى مجموعات هنشوفها بعد شوية in a slide عنده direct projection to the cortex bypassing the thalamus. هو في جزء كبير جدا من الانبوت بتاعه through the thalamus. لكن this is the only neurons that go to the cortex bypassing the thalamus. يعني الثالاموس الكورتكس دائما الفايبرز coming from the cortex to different places لكن اللي بيجي للكورتكس بس من الثالاموس. دي معلومة مهمة جدا مدير المكتب ده قلنا ما عدا سم سنيكرز ديل هما السنيكرز ده سنيك ما يمروا على الثالاموس يفتحوا الباب الجانبي ويدخلوا على طول فدي از ذا اون بيكوز موضوع الكونشسنس دي بتحتاج يكون في دايركت كونكشن من الريتيكولار فورميشن للكورتكس بعض الكتب بتجيبوا كده عشان توريك انه لكن ملاحظين موضوع البلندنج وفي البونس وفي الميدلا وفي الجري تشكيل عام كده لكن بعضهم بيجيبوا سلايس يقول لك دي نيوكليوس المعين قسموه لنيوكليا كان بي ديفايدد انتو 3 لونج ده للناس اللي قسموه يعني انه ثلاثه مناطق في مش في ازعاج هنا في المنطقه دي كده can be divided into three longitudinal zones. الحكاية شنو يا شباب؟ مين اللي بيتكلم؟ انتو؟ أنا في أكثر من الحمد لله إنه باقي معاكم أسبوعين يعني لكن في كل محاضرة بقول يا جماعة whoever is not interested in his presence we are also not interested in his presence. يجي ويعمل تحضير ومع السلامة.
مكون من 3 longitudinal zones حسب التقسيمات، في قريب للسجيتال لاين في الوسط يقولوا عليها the raphe nucleus. يعني دول الناس اللي قسموه قالوا القريب للميد لاين كل الاجريجيت الجريمتر حقه الريتيكولار فورميشن زي الشريط، رافي معناه شريط كده، رافي نيوكليوس النواه التي تشبه الشريط يعني. ها كده انت فكر في سؤالك نفسه، كيف يعني في البرين ستيم ولا الريتيكولار فورميشن؟ اصلا الريتيكولار فورميشن في البرين ستيم، باي باس ده من الكونكشنز حقته الاوتبوت منه، الاكسس اللي تطلع جزء منها ينزل لتحت وجزء منها يطلع لفوق، اللي يطلع لفوق جوز تو ذا كورتكس، جزء منها يمشي للكورتكس عن طريق الثالامس. ذيس تو كومبوننتس اللي بيروحوا للكورتكس الهدف الاساس منهم موضوع الكونشسنس. فمن ناحيه نيوكلياي او زونز، في زون طويله كده سموها بعدها في واحده ميديال تويت اسمها ذا ميديال زون، فيها ميكشر اوف لارج اند سمول نيوكلياي، ودي موست اوف ذا بروجكشنز تطلع من الميديال جروب اوف نيوكلياي. في مثلا واحدين لقوا في منطقه كده السيلز لارج فسموها ذا جيجانتو سيلولار نيوكليوس، يعني ذا نيوكليوس ذات هاف جوت لارج سيلز as an example. بعد كده عندنا اللاترال زون، ودي بالذات موضوع الفيسرال فانكشن اللي قلناها في الاول. الفيسرال فانكشن الكنترول بتاع الموتور اكتيفيتي في الجاسترو انتستينال والريسبيراتوري الى اخره، وحتى البلد سيركيوليشن بلد فيسلز، كل الكنترول بتاع الاوتونوميك ده موجود اون ذا سيرفيس، موجود في السيرفيس اوف ذا برين ستيم، عشان كده يقولوا عليها ذا لاترال زون. فاللاترال زون از فيري امبورتنت فور ذا اوتونوميك فانكشن. وتشبه لنا هناك نتذكرها هناك اللاترال هورن اوف ذا سبينال كورد، مش كده؟ لاترال هورن اوف ذا سبينال كورد اند ذا لاترال زون اوف ذا برين ستيم اور ذا ريتيكولار فورميشن. وبالتالي بيزد اون هيستولوجي الناس قسموها تقسيمات كمان اكثر دقه، ولكن في النهايه ات از جاست هيستولوجيكال يعني كلاسيفيكيشنز. ودي مثلا دي اكثر صوره بتوضح المقترح بتاع انه عندنا هنا. وطبعا ملاحظين حتى قسموها بونتاين وكودال بونتاين ودي جيجانتو سيلولار وهذه الرافي، تقسيمات زي كده يعني. فعندنا ذيس از ذا لاترال جروب اللي قلنا حقه الاوتونوميك فانكشن بتاعت الفيسرال فانكشن، ودي اللي بيطلع منها غالبيه الاوتبوتس تطلع منها. وبعدين دي القريبه للسنترال دي مقسمه دي النيوكليا اوف ذا كرينيال نيرف بالمناسبه بالاسود دي. ناس قسموها كده بشكل الخلايا، رسموا الخلايا وسموها طبعا دي الكرينيال نيرف نيوكلياي، ما يتبقى سموا دي ذا بارف سيلولار ودي الكود البونتاير ريتيكولار وهكذا. They gave them certain names. وهكذا هتلقى انت في كل الكتب تقسيمات مختلفه، لكن في النهايه عرفها بانه باي سبتراكشن. يبقى البرين ستيم طلع منه الاشياء المعروفه، الباقي دي ريتيكولار فورميشن 3 زونز في منطقه في الوسط اسمها ذا ميديال زون، دي بتطلع منها موست اوف ذا بروجكشنز خصوصا لموضوع الكونشسنس. والسوبرفيشال زون غالبا لها علاقه بعد ذاك كل حاجه لها، يعني مثلا الرافي نيوكليوس قريبه للموتر نيوكليات تحت السكليتال، معناها دي اللي شغاله معاهم موضوع البوستيرال ادجستمنت وما اليه. التقسيمات المختلفه بارفيسيلولار جيجانت سيلولار والى اخره. ناو وات ار ذا كونكشنز تو اند فروم؟ اول حاجه نختصر عليكم، ات ريسيفز كونكشنز فروم ايفري وير and gives connections to everywhere just like the thalamus. الثالامس مش قلنا عنه كده؟ thalamus receives from everywhere and gives to everywhere. فهي نفس الحكايه. Large fields of the receive synaptic input from ascending sensory inputs. وهذه مهمه جدا. This is very important لموضوع consciousness. ملاحظ انت when you come to sleep how do we sleep بالمناسبه؟
وحيديكم محاضرة في الموضوع لكن ده بس كده دقيقتين. How do we sleep? Is it a need or a desire? Both. Both. مش كده؟ يعني في أشياء تخليك أنت you need to sleep. وفي sometimes you just want to sleep. مش كده؟ يعني you can trigger sleeping. أنت تعمل التريجر ومرات يغالبك النوم. يغالبك النوم معناه there is need. لكن انت صاحي عادي ما في شيء لكن اخذ لي كده غفوه يعني. You decide to sleep. لكن انت قلت وحدك how do we sleep بقى في عوامل. اربع عوامل. جزء منها بيعكس النيد وجزء منها بيعكس الديزاير تو سليب. انت قلت شنو؟ يقل متى يقل النشاط حقك؟ لا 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 قال واحدة منهم. أول حاجة في حاجة اسمها عارفين الساعة البيولوجية إيه حكاية دي؟ البينيال بودي بيفرز مواد معينة. المواد دي أيوة it keeps you awake and it keeps you awake and it increases your appetite. عشان كده يفترض إنه بالليل ما نأكل ومفترض ننوم بدري لانه اذا انت اللايت اون يو ديستيرب ذا فانكشن اوف ذا باينيال بودي. فنحن القلب اللي عملناها دي ما هي مظبوطه. يعني مع انه من زمان قالوا ايرلي تو بيد ايرلي تو رايز ميكس وان هيلثي ويلثي اند وايز. مش كده؟ ايرلي تو بيد ايرلي تو رايز. اذا في الفانكشن بتاعت في كيميكلز شغاله في الموضوع. Pineal body and hypothalamus الاثنين بيفرزوا مواد that makes you sleep. If you want to sleep you reduce these inputs. الانputs اللي تدخل للreticular formation بتعكس على طول للcortex and it keeps you awake. فإذا عندك أي inputs visual, auditory, من السكن أي input, sensory inputs will keep you awake, including pain. With that pain, صح? If you have toothache or abdominal pain, you will not be able to sleep. لأنه it will keep stimulating this reticular formation, or reticular formation will keep stimulating your cortex, and you will not be able to sleep. Even if, زي ما قلنا, if you want to sleep, a desire, لازم يكون في balance بين القوى الأربعة دي. الديزاير في حاجه اسمها سليب سنتر. يعني فانت consciously you give orders to the sleep center to inhibit certain activities بحيث انه you can sleep. فاذا دور هذا الريتيكولار فورميشن عن طريق الاسندنج سنسوري انبوتس وعن طريق السنتر بتاع السليب. السنتر بتاع السليب يقلل الانبوتس الماشيه للكورتكس then you sleep. أو السنسوري إنبوتس أنت تقللها تطفي النور. إذا التمبريتشر ما هي مضبوطة you will not be able to sleep. If it is too hot you cannot sleep. If the AC is too cold you will not be able to sleep. لأن السنسوري stimulation will continue stimulating the reticular formation. في الديسندنج كورتيكال أكسونز دي الكورتيكال أكسونز اللي نازلة كلها بتدي برضو collateral reticular formation. عندنا a variety of other subcortical sources دي بتدي input للreticular formation. البروجكشنز اللي تطلع منه are very complex and are many extensive and complex axonal projections. دي تمشي للspinal cord ومعروف دي لشنو؟ جزء motor جزء autonomic وجزء sensory. الوظائف اللي قلناها كم حقت الreticular formation؟ أربعة اللي هما بوسر. المهم يعني موتر فانكشن سكيليتال موتر فانكشن وسنسوري فانكشن موديوليشن سنسوري موديوليشن وفيسرال. ده كلهم لازم الفايبرز تنزل لتحت ولا لا؟ الاوتونوميك لازم تنزل من الريتيكولار فورميشن للسباينال كورد للبلاد فيسلز للسمباثيتك والباراسمباثيتك الى اخره. مش كده؟ تنزل لتحت والبوسر لتحت وعلاقتها بالسنسوري اللي تحت. باقي واحدة بس اللي تطلع لفوق الكونشسنس. إذن دي
collaterals to brain stem and the encephalon, spinal, or various areas of the cortex اللي هي الوظيفة الرابعة. هنا ده الاسندنج، هنا دي الاسندنج بيسموه الاسندنج ريتيكولار فورميشن او بيسموه ذا اسندنج ريتيكولار اكتيفيتنج سيستم بيكوز ات اكتيفيتس ذا كورتكس، فاسمه اراس ARAS. فده الاراس وبيمشي لديفرنت بارتس اوف ذا سيريبرال كورتكس، اما عن طريق الثالاموس ملاحظين هنا عن طريق الثالاموس او مباشره، وهنا في مع الهايبوثالاموس كمان او مباشره للكورتكس، دي الوحيد اللي بيمشي للكورتكس مباشره. في السباينال كورد عندنا حاجه اسمها الريتيكولو سباينال تراكت، نوعين، اللي جاي من البونس اسمه بونتاين واللي جاي من المظله اسمه ميدالري. فبيطلعوا من الميديال زون، زي ما قلنا اغلب البروجيشنز تطلع من الميديال زون للسباينال موتور نيورونز. And this particular path receives projections from the somatosensory, إما direct أو collateral ومن الموتر cortex. Also receives from the basal ganglia. وعرفنا إنه البيزل ganglia مهمة جدا في ال initiation of the movement وفي ال smoothening of the movement. مش كده؟ وفي ضبط ال movement إنها ما تكون فيها vibrations. أسأل البيزل نيوكلياي عشان كده لما نحصل مشكلة في البيزل نيوكلياي بيحصل لنا التريمرز وما إليه. فإذا من البيزل نيوكلياي فيستيبولار نيوكلياي أند سبستانشيا نايجرا. Postural motor functions and reflexes أو البوستيرال ادجستمنت نقول عليها. في سيرتين روتين موفمنتس بيفتكروا إنه تتم عن طريق الريتيكولار فورميشن من غير انبوتس فروم أباف. يعني في روتين موفمنتس تحصل في البودي سكيليتال من الريتيكولار فورميشن بس ما يحتاج سنترال تريجر. عنده كونكشنز مع السيريبيلم خصوصا اللاترال نيوكلياي بتجيها فايبرز من السباينو ريتيكولار فايبرز وكولاترالز من السباينو ثالاميك. لها علاقه الريتيكولار فورميشن مع الريد نيوكليوس، وعارفين انه الريد نيوكليوس دي المخرج حق السيريبيلم. يعني السيريبيلم الفايبرز اللي تطلع منه ما بتروح مباشرة للكورتكس، بتروح للريد نيوكليوس. جزء منها يمشي من الريد نيوكليوس للثالاموس للكورتكس، وجزء منها يرتبط بالستركشرز اراوند ات مع الريتيكولار فورميشن في انبوت سيريبيلر فانكشن عن طريق الريد نيوكليوس. And these actions project back to the cerebellum. Now غير اللاترال other nuclear aggregates receive fibers from the cerebellum and cerebrum and project to cerebellum. اذا هم زي ما قلنا عندهم دخل في المودوليشن اوف ذا موتور فانكشن عن طريق السيريبيلم. موضوع البين باقي لنا البين والفيسرال فانكشن. البين في فايبرز من البيري اكويدكتال جراي وديل اكسايتاتري للرافي نيوكليوس، النيوكليوس اللي قلنا قريبه للسنتر. Now, their projections عن طريق برضو reticulospinal tracts لكن للسنسوري نيورونز. ديل اللي بيعملوا inhibition للبين. مش قلنا البين بعد ما يبدأ يستمر معك شوية، بعد شوية انت you can feel that there is pain ولكن تتجاهله، مش كده؟ هذا الانهيبيشن يتم من ال نحن متذكرين السري جروبس، في جروب قريب للوسط اسمه الرافي، بعدها الميديال وبعدها اللاترال. لاترال اوتونوميك اللي في الوسط عندها ميني بروجكشنز، ودي هنا اللي لها علاقه بالبين ذيس رافي نيوكليوس، فيتنهبس ترانسميشن اوف بين. نفس الشيء عندنا فيسرال انفورميشن بتصل للريتيكولار فورميشن خصوصا المنطقه اللي قلنا في اللاترال حقت الريسبيرتوري سنتر والكارديوفاسكولار سنترز، ديل بيجيهم فيسرال انفورميشن، ديل بيجيهم input من الهايبوثالاموس. انا ذكرت قبل شويه انه the central control of these centers is the hypothalamus. خصوصا الهايبوثالاموس فيه مركزين مهمات. What are they؟ مركزين فيه centers اسمه شنو؟ ايوه اسمه شنو؟ قال
الهايبوثالامس عنده سنتر بتاع ريجوليشن بتاع التمبريتشر، يعني ثيرمو ريجوليشن. طيب وتاني اسمه الثيرمو ريسبتورز سنتر، في ثيرمو ريسبتورز وتاني في اوزمو ريسبتورز. طيب الهايبوثالامس لما يعرف انه التمبريتشر في البودي طبعا بيجي الدم، والدم اتضح انه درجه الحراره حقت الجسم مرتفعه شويه، وات داز ات دو ذا هايبوثالامس، يعني بيحصل شنو لما يكون الواطه حر؟ تتعرق على اساس انه يو لوز بارت اوف يور تمبريتشر في عمليه السويتنج عشان تنزل درجه حراره الجسم. طيب اف ات از كولد الشيفري، الكلام ده كله كنترول باي ذا هايبوثالامس عن طريق هذا الريتيكولار فورميشن. هذه بروجكت اوتونوميك نيورونز ان ذا برين ستيم اند ذا سباينال كورد. ايوه ذا سيم هايبوثالامس ذا سيم سنترز مش كده؟ يعني اصلا باي ذا واي هو المحاضره الاسبوع الجاي، ولكن what is the nerve supply of sweat glands؟ بيجي من وين السويت جلانس؟ اوتونوميك سمباثيتك ولا باراسمباثيتك؟ ار يو شور سمباثيتك؟ سمباثيتك عشان كده when you are tense when you are having an exam منتظر النتيجه في جيب الاستاذ ما طلعت لسه فانت تنس، الناس كله الان سويتنج مش كده؟ عن طريق الهايبوثالاموس للاتر. فعرفنا اذا موتر فانكشن فيسرال فانكشن وسنسوري فانكشن. ايوه انت من جبال عشان كده ما عرقان الحين حتى عرق تنشن عرق. اخر وظيفه اللي هي الريتيكولار اكتيفيتنج سيستم ascending projections terminate in the cortex, the encephalon and basal nuclei. اسمهم the ARAS اللي هو ascending reticular activating system. زي ما قلنا اما directly or through the interlaminar thalamic nuclei stimulating large cortical areas. هنا عندنا كلمة برضها مهمة جدا الراوزل. انه يستيميوليت يور كونشس، مش قلنا alert alertness ده نتيجة الراوزل to arouse يعني معناته stimulate مش كده؟ فإذا مهم جدا heightened arousal in response to sensory stimuli or attention demanding tasks. يعني ما هي جاية upwards أو هي جاية downwards which needs arousal محتاجة لانتباه. And this is very important for arousal. Everything يعني مثلا شواء، عملت شواء، الشواء ده جات sensory sensory information مش كده؟ sensory information تعمل لك arousal بمعنى انه تستيمولاتس يو لموضوع الاكل ده اسمه arousal. برضه sexual experiences سواء كانت مناظر او روايح تعمل لك arousal. عندنا حاجات تجي من فوق arousal من فوق تعمل more arousal circle يعني. نحن ما قلنا دلوقتي حتجيها ascending reticular activating system لكن هو يجيو من الكورتكس ويجيو من تحت. فالحاجات قال لك هنا شنو؟ attention demanding tasks. يعني انت اذا بتفكر في موضوع الموضوع ده بيحتاج ل attention بتنزل من الكورتكس للريتيكولار اكتيفيتنج سيستم، والريتيكولار اكتيفيتنج سيستم ويل ستيمولات ذا كورتكس عشان تو كيب يو اتنتيف. فاذا في حاجات سنسوري في حاجات منتال بوث اوف ذيم ستيمولات ذا ريتيكولار اكتيفيتنج وهو يؤدي الى فيري امبورتنت فور ذيس اراوزل اند كونشسنس. ذيس when you are asleep it is inhibited مش كده؟ خصوصا الكونشس اللي بيجي من فوق. They are reticular activating system عن طريق زي ما قلنا ال interlaminar nucleus of the thalamus أو directly. Directly لل
دي بقى التشبيكات كلها تحت الريتيكولار فورميشن. لكن نذكركم هم زي ما قلت لكم don't worry about the names, ولكن at different parts في المنطقة في الوسط, يعني خصوصا الميديال جروب دي بيجيها من الموتر كورتكس للديفرنت بارتس لانه لها علاقه بالموتر, وهي بتعطي اللي تحت الريتيكولو سباينال تراكت, منها بيطلع لفوق اما للانترلامينر او دايركت او للهايبوثالامس, ومن هناك للكورتكس برضو للبيزل الجلوبس باليدس دي اللي هو بيزل نيوكلياي. وهنا عندنا برضو دي الموتر لكن دي من البرايتر كورتكس بتجينا للاترال نيوكلياي. اوكي, اني كويستشنز؟ اربع وظائف ثلاثه كولومز.